الحمد لله الذي أعزنا بالإسلام وأكرمنا برمضان وجعل العشر الأواخر منه من أفضل الأزمان، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله خير الأنام. أما بعد، أيها الأحبة في الله، إن الله عز وجل بحكمته فضل بعد الأزمة على بعد، وجعل منها مواسم للتجارة الرابحة مع الله سبحانه وتعالى. رب سبحانه وتعالى وهنده gaafa wal caalchisu qaba. Wanni hundinuu yeroo takkatti gartee wal qixan taatu. Rabbiin subhaanahu wa ta'aalaa amata guutuu uumeeti, amata guutuu keessaa ji'a Ramadaanaa filate. Torbaan hunda uumee torbaan guutuu keessaa guyyaa jummataa filate. Sa'aa hunda uumeeti, sa'aa hunda keessaa irra caaltuu sa'aa Rabbiin subhaanahu wa ta'aalaa samii torban irraa gama gartee samii duniyaatti gabbu aakhirul leyli halkan gamoo boodaa filate Rabbiin subhaanahu wa ta'aalaa. طيب إذن خرنن irraa boodaa Ramadaanaa jechuun yeroo gartee Rabbi biratti akkaan halkan Rabbiin uume kana keessaa akkaan halkan Rabbi biratti qaaliiti. Ergamaan Rabbii sallallahu alaihi wasallam akka Aayishaa irraa odeeffametti يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. خرنن irraa boodaa keessatti akkaan tattaaffii godha ergamaan Rabbii sallallahu alaihi wasallam waa yeroo taan tattaaffiin goone. Qur'aana kurnan boodaa kana akka malee irra gartee qara. Salaata akka malee gartee kurnan boodaa kana keessa irra sunnaa jabeessa. Zikrii kurnan boodaa kana keessa irra jabeessa. Ibaadaa hundaa'uu kurnan Ramadaanaa keessaa gama boodaa akka malee keessatti gartee ergamaan Rabbii sallallahu alaihi wasallam akka malee keessatti ijtihaada godha. طيب maal jette ammallee hadiisa biroo keessatti ergamaan Rabbii sallallahu alaihi wasallam kaana idhaa dakhala al-ashru shadda mi'zarah wa ahyaa leylah wa ayqadha ahlahu. Ergamaan Rabbii sallallahu alaihi wasallam yeroo gartee kurnan irraa boodaa seene shadda mi'zarah ni marxifataa jette. Cibaadan marxifata. Waan ja'an duba culamaa'iin kinaayatun an bucdi an il ahli aw an innikaaxi. Marxoo akkaan marxifata jechuun tun warra isaarraa Ramadaana keessa kurnan boodaa kana warra isaarraa illee fagaateeti akkaan ibaada jabaata jechuudha. Hattaa gartee waa'ee mana keessaatiin hin shaakalamu, jaartiidhaan hin shaakalamu, guyyaa kurnan kana hattaa gartee niitii isaa yookaan jaartii isaa dhiiseeti ergamaan Rabbii sallallahu alaihi wasallam haadha mana isaa ibaadaadhaaf achi baha jechuudha. Khalaas. Gariin namaa akka beekutti kurnan boodaa kana baatii gartee masgiida galanii rahaatti godhanii beeka gariin namaa. Laa akkasii miti. Gariin namaa masgiida galeeti ifirraa rafee inumaa gartee hattaa masgiida keessa harafee salaataaf dammeessaffaa jira. Subhaanallah. Si galee itikaafa isa biratti akka inni beekutti akkasii miti. Kurnan boodaa kana masgiida galaniiti sunnaan tokkollee nama dabruu hin qabu. Quraanni nama dabruu hin qabu, zikriin nama dabruu hin qabu, yarummaan ati harkatte takkallee nu lafa bilaashatti gartee baduu hin qabdu. Hanga gartee xiqqishoo qaama jabeessuudhaaf mataa lafa keessa yoo taate malee. Duuba kanaaf obboleeyyan kiyya kurnan boodaa ergamaan rabbii sallallahu alaihi wasallam akka malee itti jajjabaataa jaan. Akkasuma mallee ergamaan rabbii warra isaallee dammeeysa. قام ليلة وما رأيت رسول الله صلى الله عليه وسلم قام ليلة حتى الصباح. إرجما ربي صلى الله عليه وسلم صباح هانغا غرتي بريتتي خدابة خرنم بودا خنا ملي واهن أركن جد هانغاس تك إرجما ربي صلى الله عليه وسلم خرنم بودا خنا قيس أكمل جباتا. دوب أبلينكيا. ومن فضائل هذه العشر وخصائصها وميزاياها أن فيها ليلة القدر. خرنم بوداخنا وني أدى إساقود قجا خان الرا وني ربي سبحانه وتعالى إسان خبت إيسه ليه هل ليلة القدر تخيس جرى مال جاء ربي سبحانه وتعالى إنا أنزلناه في ليلة القدر. إنا أنزلناه إيه هذا القرآن قرآن خنا نتنبو في النجا رب سبحانه وتعالى يوم بوفت يا ربي إيسب بوفت جنان في ليلة القدر. هل كان قرتي صدركاك أبو هل كان صدركاك أبو سان كيس بوفني جا رب سبحانه وتعالى هل كان خبجاك أبو هل كان قرتي صدركاك أبو سان كيس بوفني هل كان كم جنان هل كان ليلة القدر سني هل كان رب سبحانه وتعالى هل كان تكتشا إيسا akka gartee amata 83 fi baatii 4 godhe san jechu. طيب ووصف بأنها خير من 1000 شهر. رب سبحانه وتعالى هل كان كان باتي خم تقرج التجئتي بفتقول ليلة القدر خير من 1000 شهر. ليلة القدر انتن أمس دي بي فما ويت ليلة القدر خنا إبسو هل كان باتي خم تقرج آلو جا ربي سبحانه وتعالى. زي قال باتين تن باتي ربي تابور ردي لكني أما نمني قرتي وننو تبينو ولد تابور ردي تكا قرتي نما دران نبرا فودي قرتي نبرا على قلي تكا قرتي من أمة من أمة قاعدة جا من أمة دردريني بيها يوخان قرتي منافرة خينيا أبو الردي جي يعني مني على كل حال باتين تم باتين مت أبو الردي لك أنيمتي خيسافه خرنان زل خرنان قرتي رمضان خابودا خن با قرتي خرنان خيسا نمني ربي أبو الردي لك أنيمالي قرتي نمت أبو الردي لك أنيمتي. طيب أما اللي ووصفها بأنها مباركة. رب سبحانه وتعالى هل كان قجا خرنان بودا خنا خيس جروخنا هل كان برخا جيامي مال جا رب إنا أنزلناه في ليلة مباركة. هل كان قرتي برو خيست ريف والقليلة القدر بوفنجي آية برو خيست أما اللي رب نوتي قرتي إنا أنزلناه نوتي بوفنجا نوتي جاب الرب سبحانه وتعالى لا رب إف قدسيت ها خبجا نتيجة ربي سبحانه وتعالى خبجا في نتيجة ملي قرتي ربي لما يوخان قرتي تقولي جتشو دامتي يرى ربي سبحانه وتعالى نتيجة قرآن ساخيستي يرى وان قد همتو يرى وان قبروت إسا خناف طلع أولي همتو نتيجة ربي سبحانه وتعالى بك عبادات تمو نقبرا ننجرتو نقبرا ملي. طيب إنا أنزلناه في ليلة مباركة نتي قرآن كان قرآن خنا هلكن برخاك أبو خيس بوفنجا ربي سبحانه وتعالى دوبا هلكن كن وأنها تنزل الملائكة فيها والروح هلكن كان خيس ملائكان هندي سمي قبو فامتدجتي جبريل اللين هلكن كان خيس قبو akkuma gartee namni mantana nama tokko gartee namni hedduun tokko yoo bakka takka dhufe aboo gartee maali namni hedduun kun bar arra abalufaa dhufee jaa namni nama hunda maqaa yaamu san keessaa warra jajjabaa maqaa yaamu Akkasumatti Rabbiin subhaanahu wa ta'ala maleekaa hunda bu'a je'eeti tanazzalu malaa'ikatu je'e maleekota hunda eega dubbate booda warruux Jibriil keessaa maqaa kaase Rabbiin. Maaliif sadarkaan isaa warra kaanarra guddaa irra guddaa maleekaa Rabbiiti irra guddaa uumaa Rabbiin uumeeti irra guddaa gartee irra guddaa baala silxaanota gartee uumaa Rabbiin qabuuti. Waan Rabbiin subhaanahu wa ta'ala uume keessaa irra guddaan isiidha Jibriil. Ajajaa maleekaa tan hundaati Jibriil. Duuba obboleeyyan kiyya Jibriililleen halkan kana keessa samiirraa dachi gabbu'a. Naafi isinillee Rabbiin halkan kana nu haa qunnamsiisuuti. Maaliin bu'an? Rahmataa fi barakaan bu'an. Halkan kana gartee rahmataa fi barakaan bu'an. Halkan kana keessa gartee akka gartee Rabbiin subhaanahu wa ta'ala dubbatutti halkan kun halkan nagayaati. Halkan gartee amma mootummaan tokko ayyaana yoo qabaate guyyaan san guyyaa jabaattee sukuritiin akka gaariitti waa'ee nagaa eeytu warri qilleensaa warri lafaa warri maalii hundi isaaniitu jechuudha. Halkan nagayaati. Maal jaa Rabbiin subhaanahu wa ta'ala سلام هي لا بأنها سلام. هل كان رب سبحانه وتعالى هل كان نجات جي قرتي موقاس لا يستطيع الشيطان أن يعمل فيها سوءا أو أذى. هل كان تنخيس شيطان ركوا في دون نندو نمتو قرتي همتو دليسي صوفي ولولشي صوفي جار ساجارتي والتمشي صوفي خان هندر نجا هل كان كن فاميلي من دي نجام بلتي هل كان سن لا هل كان ملك إطاني ربي نجر هل كان قرتك آلي ربي تقولن هل كان قرتك آلي ربي تنبولن يجوا هل كان كون فيها يفرق أمر كل حكيم عليم. هل كان كان خيس ربي سبحانه وتعالى أمري هند والدنباس لوح المحفوظ الرا خرجته هجتوتا إسا وان بجت أمت خنا هندي ثاني هل كان خنو قدتن ورروه فلوس هل كان خنا قلمي خنما ملتيسه قلمي إسا فلوتا جتشو مكان إساتي في سان إن تروه فلوفي نمني برنا قرته هنگ صومنا هنگ ليلة القدرين أكسي جهت دو تاو هندنو خنمتف. الله أكبر الله أكبر سبحان الله. اللهم ارحم موتانا وموتى المسلمين. دعاء خنيا في دعاء إسلاما هندا فربها أرارم أبليين كي ما علمنا ما خن هنجمي هنجمي تلوم أبليين كي يا رمضان برد دبرتي في أسجدت لأن قدك أفتت جوجادك كتي دتشين سوريا في تركيا صوتتي نمو خما ميقادم أبليين كي أمة إسلامك أوفا يودك أتجرتي نمو خما شنتمي أول هل كنت كتوري لميجتشو خما شنتم وربرد إن قدرت دبرتك سبحان الله. دوبا خلالتوس ملائكان هندينو قرتي هل كان بجت أمتها هل كجا خنا فرت يفرق وجبر أدام بفهمتي أمرين هندينو هل كان كان خيس خلاص أبلو برنا قرتي راجي جيرمو قبدي أبلو برنا رافودا مو قبدي أبلو خنا مو قبدي وهند ربي سبحانه وتعالى هل كان كان خيس مرتي سيجو خنافو هل كان كن هل كان قرتي عبادة خيس جباتشو قبل بليان كجا أك ربي سبحانه وتعالى يفعل ما يشاء ربي وان فدو لك نراج جيرو مال ربي قرتي قلمتين همتو تدراني يجرات اللي دوبا وأن الله تعالى يغفر لمن قامها إيمانا واحتسابا ما تقدم من ذنبه. ربي سبحانه وتعالى نما هل كان كان حال ربي التأمنين حال قرتي ربي رت حسابتون رابطو ربي رت حسابتون مال ها دلقا نما نمر راك إبلا مو شرط صديق الإيمان بالله موافقة الرسول والاحتساب على الله. ربي التأمنوا وان إرجما ربي تأججته يو وان إرجما ربي تنججين أتمان اللي في خاته وان في تخقوتو تاته نما قرته وان تقوانين أن تنججين دلقة فهو رد عليه جي رسول الله صلى الله عليه وسلم فلان دوان جي قويا قياما. Sadeessoo gartee rabbiif ta'u agarsiifannaa irraa qulqulluu ta'u waan adda addaa irraa qulqulluu ta'u si galtee rabbi irratti hisaabbachuu. Sadeen kana qabaannaan rabbiin subhaanahu wa ta'ala bi'idhnillah rabbiin nurraa qeebala. Duuba nama halkan kana haala rabbi irratti hisaabbatuun dhaabbate rabbiin subhaanahu wa ta'ala isarraa haqaa jedhe. Dilii isaa rabbiin subhaanahu wa ta'ala isarraa haqa. أيها الأحبة في الله وليلة القدر في العشر الأواخر هل كان ليلة القدر يكون خرنا الرابودا خنا خيس تحروا ليلة القدر في عشر الأواخر من رمضان أكاديس خيس لفتي إرجم ربي صلى الله عليه وسلم أبو برباددا هل كان ليلة القدر خنا عشر الأواخر خرنا بودا خيست رمضان الرابرباددا أجي إرجم ربي صلى الله عليه وسلم. حديث برو خيست مو تحروا ليلة القدر في الوتر من عشر الأواخر من رمضان هل كان ليلة القدر خنا برباددا خرنم بودا خيسا هل كان قري خيست برباددا أجي هل كان قري ديدمي تك ديدمي سدي ديدمي شن ديدمي ترب ديدمي سجل. طيب هل كان خيسا برباددا أجي. وأرجاها سبع الأواخر الرخجيلمان هل كان قرنان كان خيسا خم جنان الرخجيلمان هل كان ديدمي تربات. طيب حديث قرتي عمر خيستي أن رجالا من أصحاب النبي صلى الله عليه وسلم أروا ليلة القدر في المنام في السبع الأواخر. صحابان إرجما ربي صلى الله عليه وسلم لما هدوا إسان كيسا هل كان ديدمي ترباته مناما أركن دوبا إرجما ربي تهمن دبيتنا. فقال رسول الله صلى الله عليه وسلم أرى رؤياكم قد تواطأت في السبع الأواخر منامني سن أركتن هل كان ديدمي تربا خنته خيسن أركتن تن خجرته حديثا وجه والقن متهون أركا فمن كان متحريها فليتحرها في السبع الأواخر. نمني بربادو هل كان ديدمي تربا خيستها بربادو جي رسول الله صلى الله عليه وسلم الرخجيلما هل كان قرنان كان خيسات يجو هل كان ديدمي تربا. طيب أما علماء وان جان نجي رمجان هل كان كون نجي جيران ديدمي تربا قفرن تاو غافا خان ديدمي شان دفا غافا خان ديدمي سدي غافا خان ديدمي توكو غافا خان ديدمي سغل ججو نينا نوا ججو خنافو ونن الرجل مالي هل كان كان خيستي قرنان كان خيستي أكمل تتافتشو أكمل غرتي عبادة جباتشو. طيب خاصة وريني اعتكاف سينا حضاري وحضاري حذاري وحذاري ونين أنا كملي راسين دنين نما هدو جرا ورا غرتي رمضان اعتكاف سيني خرفو جرو رفو تنديسان وبلا ينكج قبا تاني هاسوان خطيق أو متالفة خايتين غرتي خيدي بادا ورجي إسان تاني قبا خفلان خقروا قروا تنديسان مسجد ربي إيجاد إيت أذان مرة قل قلوا تهو قبض خب أقلنا مرة اعتكاف جتشون بر ربي وجه مقوبه جتشون بر ربي في قبضة أتي ربي في مقوبه جتشون بر سيقلته دوبا أذان ما قول الرفقات قبل حتى دعائي خيست اللي هل كان كون هل كان قرتي عباداتي أمو قرتي نمني تقوم متعلق فخايتين خاجس مرقساتي قبها صون قبل أما حتى دعائي قونا جنة اللي قبر آمين آمين لا سيقلته صوته جتشو قبل يو جنة اللي يو تلفونه دبست اللي صوته دبسو قبل يو نمني قرآن قرأو جراته قبال اللبون قبل يو نمني ذكري قولو جراته قبا هاسون قبل قرتي ربشون قبل مقو قرتي خبآتك قبتي ربي خيتي وجه عبادة عبادة خي قولو قبل akka gartee ibaadaan teenya ibaadaa nagaa nuuf taatu obboleeyyan kiyya. Duuba halkan kun halkan gartee keessatti akka gartee rabbii keenya gabbarru akka gartee rabbiin subhaanahu wa ta'aalaa Je'etti nuti hundinuu innaa anzalnaahu fi leylati alqadri wamaa adraaka maa leylatu alqadri waan jaan. Duuba culamaa'in wamaa adraaka maa leylatu alqadri, Rabbiin subhaanahu wa ta'aalaa gaafii dhiheeyse. Wamaa adraaka, maaltu si beeksisa yaa Nabi Muhammad? Ati ni beeytaa? Mee naa himi mee. Amma namni tokko gartee wahuma takka hattaa bar waanuma ati beeytuhu waan akkanaa ni beeytaa yoo siin jaanii fi waan akkanaa yoo jaanii siiman tokkoo miti. Maaliif jennaan, waan akkanaa ni beeytaa jechuun wanni sun waan jabduu ta'uu takka irra nama kakaasu keessa gartee yaadachiisa dammeessutu jira. Rabbi subhaanahu wa ta'ala inna anzalnaahu fi leelatil qadri eega jee booda ifumaaf deebi'ee wama adraaka maa leelatul qadr, maaltu si beeyse yaa Muhammad waan leelatul qadriin ta'e jeen. Rabbiin subhaanahu wa ta'ala akkana jee kana nuti gartee nu biratti laaftuma takka taate ifirraa ciqilfanneetuma maal jennee akkan taanetti yoo gartee dabarsinu osoo ibaadaan goone ka dabarsinu taate sirriidhaa miti jechuudha. Duuba رب سبحانه وتعالى وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر. ليلة القدر انتم باتي خم تقرج آلتي باتي خم تقرجون أمتر سدتمي سديف جافر. ها تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. نبو أنجي ملائكة نخن هندنو نبو فهمتي أجج ربي تيم بوأن أجج ربي تيم بوأن هيما ربي تين ها أمري هندام بوأني يجي ربي سبحانه وتعالى. هل كان كن هل كان نجياتي حتى مطلع الفجر هنگا غرتي فجر لما فا يو غرتي أذاني سبي هنگا غوتي. طيب سنبودا غرتي إسان درس غورتني نمني هندنو وانغو أدى غورتن أدى غورتني وان بجتا برنا خرا غرتي بوتا إساني دي بنجتشو. خناف دوبا أبليين كيا خرنم بودا جتشون irra qaalii irra qaalii ji'a kanaati. Irra qaalii amata guutuuti. Amata guutuu keessaa irra qaaliin halkanii Rabbi biratti halkan kurnan kana. Irra jabaan halkanii Rabbi biratti halkan kurnan kana. Halkan kurnan kana ibaadatti haa jabaannu, salaatatti haa jabaannu, zikritti haa jabaannu, sadaqaa kennachuutti haa jabaannu, qalbii teenya dilirraa haa qulqulleessinu. Rabbiin subhaanahu wa ta'aalaa warra gartee dilii isaanii irraa qulqulleessa Rabbi nu haa godhu. Warra Rabbiin subhaanahu wa ta'aalaa amata hundaa'u nagaan deebi'ee itti deddeebi'ee soomanuu Rabbi nu haa godhu. Kurnan kana keessa haa jabaannu. Insha Allahu ta'aalaa kurnan kun gaa kurnan gartee kophuu bahanii itikaafa seenanii Rabbii wajjin gartee haasawanii naafi isinillee Rabbiin warra gartee kurnan kana keessa gartee leelatul qadr san qunname Rabbiin nu haa godhu. هذا وبالله التوفيق. يون دوغور لبوتيجا في شيطان الراهي يون حق قنم رب الراهي. السلام عليكم ورحمة الله وبركاته.